Good morning, my lovely student. Today we are going to begin with Unit 2 at your student book, page 16. Successful Oprah Winfrey. Successful Oprah Winfrey. This is a very famous character. Okay, شخصية مهمة. يمكن أنتم ما بتعرفوها، يمكن أهليكم، أمكم أو أبوكم بيعرفوها. رح نتعرف عليها في الدرس الثاني من هاي الوحدة. Okay. أما درسنا اليوم at page 17 charity starts at home. Charity starts at home معناها الإحسان يبدأ من المنزل، أو بمعنى آخر الأقربون أولى بالمعروف. Charity starts at home. Now we have two friends, Cindy and Bridget. They are talking about charitable projects in their neighborhood. عم بيحكوا زميلاتنا أو صديقاتنا سيندي وبريدجيت عن مشاريع خيرية موجودة في الحي neighborhood. أوكي، تعالوا نشوف نقرأ سوا ونشوف عن شو عم بيحكوا وشو قصة هاي المشاريع الخيرية. Cindy and Bridget are talking about charitable projects in their neighborhood. Neighborhood. أوكي، the G and H are silent letters. Neighborhood. Okay. طيب إذا حكينا سيندي وبريدجيت عم بيحكوا عن مشاريع خيرية في الحي تبعهم. سيندي، have you ever worked for a charity? Have you ever worked for a charity? عمرك اشتغلتي في مؤسسة خيرية؟ بريدجيت، yeah, many times. I am currently working with a charity that helps the poor in different ways. تقول هي أنا حالياً currently حالياً أعمل مع مؤسسة خيرية بتساعد الفقراء في طرق أو أساليب مختلفة. We sometimes buy them clothing or cover their education fees. أحياناً نشتري لهم clothing، ما بنحكي clothing. Okay، بحرف الذا clothing. Or cover their education fees. بنشتري لهم ملابس أو بنغطي عنهم رسوم التعليم. في عندهم رسوم بيدفعوها للتعليم، إحنا بندفعهم عنهم. Cindy, how long have you been working there? قديش المدة؟ قديش صار لك بتشتغلي معهم؟ There المقصود فيها هون there what؟ مقصود فيها the charity. Okay. How long or how long have you been working there? There means in the charity. And it is an adverb of place. Okay, ظرف مكان. Bridget, I have been there for a full 2 years and I am still working there and loving every minute of it. She spends 2 years. إذا مضت أوصلها سنتين بتشتغل هناك وما زالت تشتغل هناك and loving وتحب كل دقيقة وفت. وفت the pronoun it refers to what? Refers to working. هي بتحب كل دقيقة من العمل. So it refers to what? It refers to working. There refers to charity. It refers to working. Okay. Cindy, is it a well-run charity? Well-run. هل هي مؤسسة خيرية تدار بشكل جيد؟ يعني الإدارة تاعتها منيحة، مسيطر على الوضع، عارفة تمشي الأمور. So well-run يعني تدار بشكل جيد. Yes. Haven't you taken part in any? Yes. يعني yes what? إنها تدار جيداً. Haven't you taken part in any? عمرك ما شاركتي بأي مؤسسة؟ So take part معناه يشارك. Take part يشارك. Cindy, actually, I prefer registered charities like the Red Cross. أنا أفضل المؤسسات الخيرية المسجلة، يعني بتكون معروفة عالمياً والكل بيعرف عنها، like the Red Cross، مثل الهلال الأحمر، مؤسسة الهلال الأحمر. Unfortunately, we don't have one around here. لسوء الحظ ما عندنا مؤسسة مسجلة أو معتمدة عالمياً مثل مؤسسة الهلال الأحمر. Bridget, why don't you start a project at school? لماذا لا تبدأي مشروع بالمدرسة؟ يعني مشروع إحسان بالمدرسة. You could help the community. بإمكانك تساعدي community المجتمع. Community المجتمع.
You may even be able to extend your services to other parts of the neighborhood. ممكن تكوني قادرة على extend يعني توسيع تمديد okay خدماتك لأجزاء أخرى من الحي okay. So extend معناها يمدد أو يوسع services خدمات. Charity starts at home. الإحسان يبدأ من what البيت أو المنزل الأقربون أو لا بالمعروف. Cindy, that's a really good idea. I'll think about it. Okay? It is a good idea. فكرة جيدة. I'll think about it. The pronoun it here refers to what? Refers to idea. Refers to idea. What was the idea? To start a project at school. Okay? مرة تانية. The pronoun it refers to idea. And what was the idea? The idea was to start a project at school. ما هي الفكرة؟ إنها تبدأ بمشروع خيري بالمدرسة. Projects like that are more effective in helping the society. مشاريع مثل هيك فعالة في خدمة المجتمع أو مساعدة المجتمع. Effective فعالة. Society مجتمع. Society. Anyway, good luck. حظ أوفر أو أتمنى لك الحظ الجيد. Okay. So talking about charitable projects is a good thing. And if you couldn't start your own project, you can at least help people, help your classmates, help your mom and dad, help your brothers and sisters. إذا مش بالضرورة إني أسس مؤسسة خيرية أساعد فيها الناس اللي برا. أوكي؟ بقدر أنا في بيتي أكون خيري، أساعد أمي وأبوي، إخواني في حل الواجبات، عمي، خالي، إلى آخره. إذن دائماً الخير أو المعروف يبدأ من البيت، الأقربون أولى بالمعروف. أنو أولى؟ أنا أساعد أمي وأبوي بشغل البيت، ولا أروح أساعد جارتنا بشطف الدرج؟ سوري، أساعد جارتنا بشطف الدرج؟ لا، الأولى إني أساعد أمي، أنجز مهام أمي أساعدها، بعدين أروح أساعد مثلا جارتنا. أوكي؟ أنو أولى مثلا أشوف جدي مروح من السوق حامل أغراض أساعده، ولا أشوف رجل غريب وأساعده؟ لا، الأولى الأقربون. هاي المقصود بـ charity starts at home. أوكي؟ بهيك بنكون أنهينا درسنا اليوم. رح أتوقف فقط عن شرح الدرس. بالحصة الجاية إن شاء الله هيكون في استخراجات زائد حل أسئلة الدرس. أوكي؟ هلا شو مطلوب منك أنت؟ أنا رح أنزل لك المعاني بصورة على جروب الواتساب، أنت تنقل المعاني على دفتر المعاني بالإضافة إلى حل إلى نسخ هذا الجزء. أوكي؟ بس نسخ هذا الجزء على دفترنا النسخ والمعاني. ما ننسى نقرأ الدرس قراءة جيدة يا تامن عشان نضلنا متعودين على القراءة ونتحسن أكتر فأكتر. Thank you for watching and goodbye.